السلام علیکم، کیسے ہیں آپ؟ طبیعت سے ٹھیک ہے؟ میرا نام محمد سلیم، آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل سلیم ولاگ۔ تو آج کا موسم جو ہے بہت ہی سہانا ہے۔ آج ہم آئے ہیں یہاں پر ویڈیو بنانے کے لیے۔ تو دیکھیے، یہ ہیں میرے ساتھ میرے مزہ نہیں آ رہا ہے۔ تے ویور، اڄ اساں سݨݨے ہن فنی خبراں۔ ساݙے نال موجود ہن محمد رکو ذرا، صبر کرو۔ محمد شاہنواز صاحب۔ تو اڄ اساں جیڑھا ہے نا ہنیں کنے فنی خبراں سݨسوں اور تساں ساݙی ویڈیو کوں اینڈ تک لازمی ݙیکھسو۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ تساں ساݙے چینل کوں اگر حالے تک سبسکرائب نہیں کیتا تے لازمی کر ݙیسو۔ چلو سݨدے ہیں محمد شاہنواز دی زبانی ہنیں دی کہاݨی۔ چلو جی میں قمیض میݙی کالی، سوہݨے پھلاں آلی، میں ہاں جی ایم خان گڑتھالی۔ ہݨ فنی خبراں تفصیل دے نال سݨسو۔ آئی فون the company میکوں ڳلیندی ودی ہے، کیونکہ میں ہنیں دے سیب کوں چک مار آیا ہاں۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ پٹرول مہانگا تھئے، ہر پاسے ہلچل مچ ڳئی ہے، گول گپا 7 روپے دا تھی ڳئے، کہیں کوں فرق نہیں پیا۔ میں اڄ 1.75 سال کنوں بعد سس سوہریاں دے گھر ڳیا، مہنگائی دی وجہ کنوں ہنیں میکوں چاہ دی صلاح نہیں ماری۔ بندہ امرود گھنݨ ونڄے، ہوں کوں آہدن مٹھا ہووے، لیکن آپ لوݨ کھا تے کھاندن۔ ڳلی دے وچ کھڑ تے کنگھی ݙیندے ہوئے پکڑے ڳن۔ اے واقعہ 45 تاریخ شام 6 وڄ تے 60 منٹ تے پیش آئے۔ گرمی دی وجہ کنوں دریا دا سارا پاݨی خراب تھی ڳئے، مچھاں شدیاں کرائے تے مکان ودیاں ڳلیندیاں ہن۔ او کوئی کھوتا رنگ کیتا، بھلا انہاں کھیاں دے نہ جنہاں ڈھول پسند کیتا۔ اڄ سویرے ݙو ڳلہڑ کماند دے وچ ٹی وی ݙیہدے ٻیٹھے ہن، جے توݨی بجلی ڳئی ہے پئی، ہݨ او منہ سڄا تے ٻنے تے آن ٻیٹھے ہن۔ ساݙیاں اڄ دیاں فنی خبراں تے تساں آوݨ والے ویڈیو کوں بالکل جو ہے نا سکپ نہ کریسو، تساں ساݙی ویڈیو کوں اینڈ تک لازمی ݙیکھسو اور تہاکوں اے نا پیارا پیارا مٹھا مٹھا جیڑھا نا تہاکوں فنی ڳالھیں سݨیسوں اور جا کے تہاکوں بہت بہت مزہ اور کھل آمسے۔ تساں بالکل کھل اپݨے کوں روک نہ سکسو، کیونکہ ساݙے نال ہݨ آ ڳئے فنی مین۔ تے فنی مین تے تہاکوں ڳالھیں جیڑھا نا ایویں ہوسن ٹاپ کلاس دیاں۔ تے تساں ساݙی ویڈیو کوں بالکل سکپ کائنا کریسو اور ساݙے چینل کوں لائک اور سبسکرائب لازمی کرݨا ہے تساں، اور تاکہ آوݨ والی ویڈیو دی نوٹیفیکیشن تہاکوں ملدا رہ ویسی۔ تو ملسوں انشاءاللہ ہݨ نیکسٹ ویڈیو دے وچ۔